ئۇيغۇر تىلى دەرسلىكىنى تۈزۈشكە ئالاقىدار ئۈچ ئۇيغۇر تۆھمەت بىلەن جازالاندى. 11-يانۋار شىڭداۋ گېزىتى خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، خىتاي ئۇيغۇر تىلى دەرسلىكىدە مىللىي بۆلگۈنچىلىك ئىدىيىسى بار دېگەن تۆھمەت بىلەن ئۈچ ئۇيغۇر ئەمەلدارىنى جازالىغان. خەۋەردە خىتاي شەرقىي تۈركىستاننىڭ ئۈرۈمچىدە ئىككىيۈزلىمىچىلىك بىلەن كۈرەش قىلىش مەخسۇس يىغىنى ئاچقانلىقى، يىغىندا خىتاي دائىرىلىرى ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق مائارىپ نازارىتى 12 يىل ئىلگىرى تۈزۈپ چىققان بىر قىسىم ئۇيغۇر تىلى دەرسلىكىدە ئىككى پانىزم، يەنى پان ئىسلامىزم ۋە پان تۈركىزم، شۇنداقلا مىللىي بۆلگۈنچىلىكنىڭ ئىدىيىۋى زەھىرى بار دېگەن تۆھمەت بىلەن دەرسلىكنى تۈزۈشكە ئالاقىدار ئاتالمىش ئاپتونوم رايونلۇق سابىق مائارىپ نازىرى ساتتار ساۋۇت، ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەت كاتىپى ئالىمجان مۇھەممەتئىمىن، ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيىسى مۇئاۋىن باشلىقى ئابدۇرازاق سايىم قاتارلىق ئۈچ ئۇيغۇر ئەمەلدارنى تەكشۈرۈپ بىر تەرەپ قىلغانلىقى، يىغىندا ئىككىيۈزلىمىچىلىك بىلەن كۈرەش قىلىش تەكىتلىنىپ، ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق يېمەكلىك ۋە دورا ماتېرىياللىرىنى نازارەت قىلىش ئىدارىسىنىڭ باشلىقى دوكتور خالمۇرات غوپۇرنىڭ بۇ ساھەدە گۇمانلىق ئىكەنلىكى بىلدۈرۈلگەن. خەۋەردە يەنە خىتاي شەرقىي تۈركىستان تەۋەسىدە باشلانغۇچ ۋە ئوتتۇرا مەكتەپ مائارىپ ساھەسىدە قوشۇمچە ئىشلىتىپ كېلىۋاتقان قازاقچە ۋە ئۇيغۇرچە تۈزۈلگەن ئەدەبىيات، تارىخ، ئەخلاق ۋە قانۇن قاتارلىق دەرسلىكلەرنى ئەمەلدىن قالدۇرۇش ھەققىدە ئۇقتۇرۇش تارقاتقانلىقى بىلدۈرۈلگەن. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا كەڭ كۆلەملىك تۇتقۇن قىلىش ھەرىكىتى تەنقىدكە ئۇچرىدى. 10-يانۋار ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا دىنىي زاتلارنى يىغىۋېلىپ، جىنازا نامىزى ئوقۇشقا ئادەم قالمىغانلىقىنى تەنقىد قىلغان. خەۋەردە يېقىنقى مەزگىللەردە شەرقىي تۈركىستاندا توي-تۆكۈن، ئۆلۈم-يېتىم، نەزىر-چىراغ ئىشلىرىدا نىكاھ ئوقۇش، جىنازا نامىزىنى چۈشۈرۈشكە دىنىي زات تاپالماسلىقتىن ئىبارەت ئېغىر ۋەزىيەت مەيدانغا كەلگەنلىكى، خىتاي 2014-يىلدىن باشلاپ شەرقىي تۈركىستاندا ئىمام-خاتىپ، مەزىن ۋە دىنىي زاتلارنى كەڭ كۆلەملىك تۇتقۇن قىلىپ، يېپىق تەربىيەلەش مەركەزلىرىدە جازالاش ياكى قاماق جازاسىغا ھۆكۈم قىلىش قاتارلىق تۇتقۇن قىلىش ھەرىكىتى بەزى رايونلاردا دىنىي زاتلار بولماسلىق ھادىسىسىنى كەلتۈرۈپ چىقارغانلىقى، بۇ زۇلۇملاردىن خەلقئارا جەمئىيەتتىكى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى خەۋەر تېپىپ، خىتاينىڭ بۇ قىلمىشلىرى تەسەۋۋۇردىن ھالقىغان بىر قىلمىش دەپ ئەيىبلىگەنلىكى بىلدۈرۈلدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھەيئەت گۇرۇپپىسى لىمون شىركىتىدە زىيارەتتە بولدى. 11-يانۋار ئۇيغۇر نېت تورى خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، ئىستانبۇلدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىس ياردەمچى مەسلىھەتچىسى سەييىد تارانچى، ئىجرائىيە كومىتېتى ئىچكى ئىشلار بۆلۈمى مۇدىرى ھامىت كۆكتۈرك قاتارلىقلاردىن تەشكىللەنگەن ھەيئەت جەڭچى فىلىمىنى ئىشلەۋاتقان لىمون شىركىتىنى زىيارەت قىلدى. زىيارەتتە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىجرائىيە كومىتېتى ئىچكى ئىشلار بۆلۈمى مۇدىرى ھامىت كۆكتۈرك ئەپەندىم شەرقىي تۈركىستاننىڭ ھازىرقى ۋەزىيەت ئەھۋالىنىڭ ئىنتايىن ئېچىنىشلىق ھالەتتە تۇرۇۋاتقانلىقىنى ئومۇملاشتۇرۇپ تونۇشتۇرۇش بىلەن بىرگە، لىمون شىركىتىنىڭ جەڭچى فىلىمىدە ئۇيغۇرلارغا ئورۇن بېرىپ، ئۇيغۇرلارنى ھەمدە ئۇيغۇر مەدەنىيىتىنى تونۇشتۇرۇشتا ئالاھىدە رول ئالغانلىقىغا رەھمەت ئېيتىدىغانلىقىنى، بۇ ئەھۋال تۈركىيە ۋە باشقا دۆلەتلەردە ياشاۋاتقان ئۇيغۇرلارنى ئىنتايىن خۇرسەن قىلغانلىقى، شۇ مۇناسىۋەت بىلەن بارلىق شەرقىي تۈركىستانلىقلارغا ۋاكالىتەن لىمون شىركىتىگە رەھمەت ئېيتىدىغانلىقىنى بىلدۈردى. خىتاي كانادا تەۋەلىكىدىكى خىتايغا قارشى پائالىيەتچىلەرگە تەھدىت سالدى. 11-يانۋار ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، كانادادىكى خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى رەھبەرلىكىدىكى كىشىلىك ھوقۇق تەشكىلات بىرلەشمىسى يىل بېشىدا كانادا ھۆكۈمىتىگە بىر پارچە مەخپىي دوكلات سۇنغان. دوكلاتتا خىتاينىڭ كانادا تەۋەلىكىدىكى خىتايغا قارشى پائالىيەتچىلەرگە قورقاق ۋە تەھدىت قىلغانلىقى، دوكلات تاپشۇرغان تەشكىلات بىرلەشمىسى خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى ۋە كانادادىكى ئەركىن تىبەت تەشكىلاتىنى قوللايدىغان 15 ھۆكۈمەتسىز تەشكىلات ئوقۇغۇچىلىرىدىن تەشكىللەنگەن بولۇپ، بۇ بىرلەشمە كىشىلەرگە ئاشكارىلانمىغان. دوكلاتتا كانادالىق بىر تەنقىدچى ئۆتكەن يىلى خىتايغا بارغاندا، خىتاي ئۇنىڭ ئارقىسىغا ئادەم سېلىپ ئەگەشكەنلىكى، ئۇ ياتقان مېھمانخانىلارنىڭ يېنىدىلا ياتاق ئالغانلىقى، ئۇنىڭغا ئەگەشكەن جاسۇس ئۇنىڭغا تەھدىت سېلىپ، كاناداغا بارغاندىن كېيىن خىتاي ئىچىدىكى ئەھۋاللارنىڭ ئاخبارات ساھەسىدە ئوتتۇرىغا چىقسا بولمايدىغانلىقىنى ئەسكەرتكەنلىكىنى، ھەتتا خىتاي كانادا تەۋەسىدە ئوقۇغۇچىلارنى تەشكىللەپ، كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرىنىڭ پائالىيىتىگە توسقۇنلۇق قىلىۋاتقانلىقى تىلغا ئېلىنغان. ئەردوغان ئامېرىكا تۈركىيەدە سىياسىي تۈزۈم ئاغدۇرۇشنىڭ كويىدا بولۇۋاتىدۇ، دېدى. تۈركىيە ئاۋازى رادىيوسىنىڭ خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، تۈركىيە جۇمھۇرىيىتى جۇمھۇر رەئىسى، شۇنداقلا قوشۇمچە ئادالەت ۋە تەرەققىيات پارتىيىسىنىڭ رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان پارتىيەسىنىڭ تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىدىكى گۇرۇپپا يىغىنىدا نۇتۇق سۆزلىدى. ئەردوغان ئامېرىكىدىكى قانۇن شەرمەندىچىلىكىگە ئايلىنىپ قالغان ئاتالمىش ئېمبارگو دېلوسى ئۈستىدە توختىلىپ، 2016-يىلدىكى ھەربىي سىياسىي ئۆزگىرىشتە ئۇتۇققا ئېرىشەلمىگەنلەر ئەمدىلىكتە باشقىچە بىر ئاغدۇرۇش يولىنىڭ كويىدا يۈرمەكتە. ھازىر ئامېرىكىدىكى مەزكۇر دېلو مانا شۇنداق سىياسىي تۈزۈم ئاغدۇرۇش ھۇجۇمىنىڭ ئادرېسىدۇر، دېدى. ئامېرىكىنىڭ تۈركىيەنى فەتھۇللاھچى تېررورلۇق تەشكىلاتى ۋە مەركىزىي ئىستىخبارات ئىدارىسى، CIA، ھەمدە فېدېراتسىيە تەكشۈرۈش ئىدارىسى، FBI، ئارقىلىق بۇنىڭغا قىستاش ھەرىكىتى ئېلىپ بېرىۋاتقانلىقىنى تەكىتلىگەن ئەردوغان، بۇنداق ئويۇننىڭ ئاقمايدىغانلىقىنى ئېيتتى. تۇنىسنىڭ ۋەزىيىتى يەنە كەسكىنلەشتى. ئەرەب قوزغىلىڭىنىڭ بۆشۈكى بولغان تۇنىسنىڭ ۋەزىيىتى بۇ قېتىم خەلقئارا پۇل فوندى تەشكىلاتى سەۋەبىدىن جىددىيلىشىپ كەتتى. 2018-يىلدىكى خامچوت پىلانىدا ئىجتىمائىي ياردەملەرگە ئاز پۇل ئاجرىتىلىشى، باج ۋە نېفىت بولۇپ نۇرغۇن تاۋارنىڭ باھاسىنىڭ ئۆسۈپ كېتىشىگە قارىتا باشلىغان نامايىشلار كۈندىن-كۈنگە ئۇلغايماقتا. باش مىنىستىر يۈسۈپ شاھىتنىڭ ساقچى قىسىملىرىغا نامايىشچىلارنى باستۇرۇش بۇيرۇقى بېرىشى نەتىجىسىدە مەيدانغا كەلگەن توقۇنۇشلاردا بىر نامايىشچى ئۆلدى، 49 ساقچى بولۇپ، نۇرغۇن ئادەم يارىلاندى، 206 ئادەم نازارەت ئاستىغا ئېلىندى.